لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. मैं हाजिर हूँ ए अल्लाह, मैं हाजिर हूँ, मैं हाजिर हूँ, तेरा कोई शरीक नहीं। मैं हाजिर हूँ, बेशक तमाम तारीफें, नेमतें और बादशाही तेरे ही लिए हैं, तेरा कोई शरीक नहीं। Here I am, O Allah, here I am, here I am. You have no partner. Here I am. Surely all praise, blessings, and dominion belong to you. You have no partner. لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. मैं हाजिर हूँ ए अल्लाह, मैं हाजिर हूँ, मैं हाजिर हूँ, तेरा कोई शरीक नहीं। मैं हाजिर हूँ, बेशक तमाम तारीफें, नेमतें और बादशाही तेरे ही लिए हैं, तेरा कोई शरीक नहीं। Here I am, O Allah, here I am, here I am. You have no partner. Here I am. Surely all praise, blessings, and dominion belong to you. You have no partner.